علیکم گلیں چاروکاں، ہر کجا وش شادان باتے۔ من شمئے کستریں مروان مندی، من شمارا وش اتک کناں وتی نوکیں ولاگ تہا۔ مرچی ما اتکگیں مند بلو ءَ کرکٹ ٹورنامنٹ ءِ ابتدائی میچ انت و یک ٹورنامنٹ بیگ انت، فرسٹ راؤنڈ ءِ فرسٹ میچ مرچی و مند مقابلہ ءِ تربت لیب انت۔ مئے گوما ہمراہداری کنیں، من شمارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شمارا معلوم ہے، دا ما 2020 ءَ ہر سال یہ ساچان بلو گراؤنڈ ءَ ٹورنامنٹ ایر بیتا، شہید ادما ایر کتا۔ و گوستگیں سال بس ایر نہ بی، ہمیں وجہ کہ مئے کیپٹن ادم شہید کنگ بی ہمیں گراؤنڈ ءَ۔ تو انشاءاللہ ما یہ جاگہ، یہ مطلب شیں کہ یہ جو چی جہدے کتا، چین واسطہ، مطلب اسپورٹ لحاظا ہر چوڑیں جہدے کتگے، ما انشاءاللہ مئے کوشش ہمشیں کہ آئی جہدا، آئی چیزا ما برقرار بکنیں۔ اور انشاءاللہ ما برقرار کتا، آئی جو ہر سال ٹورنامنٹ بندات کتا، عوام تماشے واسطہ، ہمیں واسطہ یکتا کہ نوجوان نسل جو ہستیں، غلطیں ماحول، غلطیں چیزاں نشان چہ بچن بیان گراؤنڈ سرا۔ و مئے کوشش انشاءاللہ ہمشیں کہ عوام تماشے ہمیں وڑا گراؤنڈ سرا ما کاریں، لیب داریں و بلے مطلب شیں کہ جاگہ آباد کنیں لیب گا و وترا گندے ماحول چہ بچ۔ کیپٹن ہدم تئی جہد و جپاہاں ہر وہدا گیر کاراں۔ جونیئر جنید و محمد و پارس لیبانی شیداہاں۔ شے محمد اسلام رندے حب و واہگ ظاہر باں۔ عمران و ملا احمد تئی ذکر و ستاہاں حاضر باں۔ پلی نور بخش دور و بالاچ ملک غلام چاراں۔ حاکم گنڈا پلی شہابا ہر جا پٹاں کاراں، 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 کاراں۔ اچھا، مرچی ما آتکگیں دا ساچان بلو گراؤنڈ سرا، ماشاءاللہ یک زبردست ٹورنامنٹ ابتدا بیتا، شہید کیپٹن ادم یاتا، اور ماشاءاللہ یک زبردست ٹورنامنٹ و زبردست میچ بیتا، مرچی ابتدائی میچ بیتا۔ اے ٹورنامنٹ ہر سال ایر بیتگاں، بلے گوستگیں سالاں شہید ادما ایر کتا و بلے مدام آئی ءِ جاگہ گپتگ و آئی ءِ ٹیم داشتہ۔ ماشاءاللہ یک زبردستیں طریقے ءَ اے ٹورنامنٹ بندات۔ ساچاں بلو لیبے روچا کنڈ کنڈا مردم کایاں۔ گل سر بو برج سورو لبنان دعائیں مندا بیاہاں۔ ٹورنامنٹ بال تو 156 ٹارگٹ، 56 رن تیار کر لبنان ءَ، اور دمرچی تو میچ ہار سبب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجن ساری میں شہید آدم جان ءِ واسطہ دعا کنیں کہ اللہ تعالیٰ آئی ءَ جنت ءِ باغاں چہ یک باغے آئی ءَ ادا۔ دومی میں ادے آؤکیں مہمان ءَ وش اتک گوشیں کہ دور ءَ چہ دور اتکگاں مئے لیب ءِ چارگا۔ مرچی مئے ہار ءِ سبب یعنی نیگیٹو لائن ءَ کہ 156 ٹارگٹ ءَ یعنی دو اچھی بیٹسمین ءَ ماشاءاللہ و 200، 210 پلس بھی من وتی بیٹسمین ءَ فرانچو یقین کہ 200 پورے کنتی۔ مرچی مئے بیڈ لک میں نصیب ءَ نیاں بنے میچ یعنی 156 میچ چیز کرتے مرچی مئے بیٹنگ لائن ءَ۔ نام کو مرچی میچ پلان کیا، مرچی میچ ون بارت چیز۔ تو سر، سر، ما وتی مبارک بات دے، مرچی باز جوانیں لیب کو، لیب کٹ۔ چون چار دور ہم، چار دور خاص پلیننگ ٹیم نرسی، چار دور کم سے کم اگر یکی شروع بیٹنگ بکن، 150، 160 ٹارگٹ بدا۔ دو ٹیم واسطہ باز۔ ٹورنامنٹ ما ایر کتا، کیپٹن شہید ادم جان ءِ نام ءَ ہمائی یاتا۔ یہ ٹورنامنٹ تقریباً چینا چہ بغیر آل ڈسٹرکٹ کے، تربتا بگر تک مندا اشتوکا تقریباً 38 ٹیماں بہر زرتا۔ او ماشاءاللہ مرچی ٹورنامنٹ فرسٹ راؤنڈ ءِ فرسٹ میچ بیتا، یادگار لبلان بمقابلہ ینگ اسٹار بلوچ آباد تربت درمیانا۔ یادگار لبلان ءَ میچ شریں اندازے ءَ وتی ناما کت۔ او یہ ٹورنامنٹ ءِ انعامات چو یہ وڑایاں، ونر ٹیم ءَ فائنل ءَ گا 70,000 روپیہ نقد رسی۔ اور فائنل رنر ٹیم ءَ 30,000 روپیہ نقد رسی اور فائنل مین آف the match ءَ 5,000 روپیہ اور مین آف the series ءَ جو ٹورنامنٹ ءَ شریں کارکردگی کتگے، آئی ءَ 10,000 کلدار رسی۔ او ما علاقہ ءِ متبرین مردماں بھی چین کناں داد دیاں کہ آیاں من اے ٹورنامنٹ ءَ سپورٹ کتا، تعاون کتا گوں مئے گوما۔